Salam alaykum. سلام ورحمة الله وبرڪاته. خوش آهيو؟ خوش آهيو چاڪ. طبيعت ٺيڪ آ؟ بلڪل خير، الله لڳي ٿو توهان خوش آهيو سائين؟ خوش آهيو؟ خير ۾ اچڻ ٿيو. سائين ننڍڙو عرض آ ته منهنجو نانو گذاري ويو آ، سو ان جي تڙ جي لاء ضرور توهان کي ياد ڪيوسين، منهنجو سائين ڏي وڃان سائين اسد الله ڏي. الله، تڙ ته مان ضرور ڏياريان، تڙ شرعي حڪم آهي، پر مسئلو اهو آهي ته پاڻي جو وڏو مسئلو آ. پاڻي جي اسان جي سنڌو درياء تي به ڌاڙا لڳن ٿا ۽ اسان جي قوم سجاڳ نه ٿي ٿئي. اسان کي سجاڳ ٿيڻو پوندو، ائين نه ته سڀاڻي اسان کي وضوء لاء به پاڻي نه ملي، اسان کي ميتن کي تڙ ڏيڻ لاء به پاڻي نه ملي، اسان جو سنڌو درياء سڪي وڃي. وجعلنا من الماء ڪل شيء حي، الله قرآن ۾ چيو آهي هر شيء جي زندگي پاڻيء سان آهي، هر شيء جي زندگي پاڻيء سان آهي. مان لک دفعا تڙ ڏيان. پر سڀاڻي اسان جي سنڌو درياء تي ڌاڙا پيا لڳن، اسان جي قوم سجاڳ ٿي پئي، نه ته اسان جي جنازن کي تڙ اسان ڪيئن ڏينداسين يا اسان کي مٽيء سان تيمم ڪرائڻا پوندا، اسان جي قوم کي سجاڳ ٿيڻ کپي. پوء ته سائين ائين کڻي چئجي ته جن جيڪي درياء تي ڌاڙو هڻن ٿا، ڇا انهن کي هيء دنيا ڇڏڻي ناهي؟ ڇا انهن جون ميتون ڪونه ٿينديون؟ الله! انهن کي به ان شيء تي سوچڻ کپي. پر اسان جي سنڌي قوم کي به اٿڻ کپي، سجاڳ ٿيڻ کپي، ائين نه ته سڀاڻي اسان جا جنازا به بنا غسل جي اسان کي دفنائڻا پون. بلڪل سائين درياء اسان جو آهي. اسان جو درياء اسان جي زندگي آهي، درياء جا وارث اسان سنڌي آهيون ۽ پاڻيء کان سوا موت آهي، پاڻيء کان سوا زندگي آهي ئي ڪونه. وجعلنا من الماء ڪل شيء حي پوري سنڌي قوم جي لاء پيغام ۽ ميسيج اهو آهي ته اسان جي سنڌو درياء تي ڌاڙيا پيا لڳن جيڪو اسان سنڌين جي جياپي جو ذريعو آهي اسان جي معاشي خودڪشي ڪئي پئي وڃي سڀاڻي اسان جي سنڌ کي سڪائي ڇڏيندا ۽ ان جي ڪري پوري قوم کي اسان جو ميسيج اهو آهي ته پوري قوم سجاڳ ٿئي ڳوٺن وارا به نڪرن شهرن وارا به نڪرن روڊ رستا بند ڪن، پوري قوم اٿي پئي، جي اسان جو سنڌو درياء بچي پئي، اسان جا نسل به بچي پوندا، اسان جا فصل به بچي پوندا، الله سنڌ امڙ کي بدنظر کان بچائي. آمين.